پہاڑی زبان میں اپڈیٹ سݨیے۔ بھارت دے زیر قبضہ جموں کشمیر وچ صحافت کافی عرصے تھیں دباؤ دا شکار ہے۔ خاص طور دے اتے نریندر مودی دی حکومت آݨے تھیں اس وچ بہت زیادہ وادھا ہویا ہے۔ اظہار رائے دے اتے پابندیاں دے نال نال صحافت دی آزادی بھی عذاب بݨ چکی ہے۔ قابض بھارتی حکام سݨ مقبوضہ جموں کشمیر وچ بیرونی دنیا کو اس تے بے خبر رکھݨے دے واسطے بین الاقوامی ذرائع ابلاغ دے اداراں دے نال کم کرݨے آلے اکثر صحافیاں، انسانی حقوق دے کارکناں اور ماہرین تعلیم دے بیرون ملک سفر دے اتے پابندی لا ݙتی ہے۔ بھارتی حکام دی طرف تے تیار کردہ فہرست دے مطابق 22 صحافیاں سمیت 43 لوکاں کو مقبوضہ جموں کشمیر اور بھارت دے ٻاہر سفر کرݨے دی اجازت نہیں ݙتی جا رہی۔ دو دیہاڑے پہلاں جموں کشمیر جرنلسٹ ایسوسی ایشن دے ایک وفد سݨ پریس کونسل آف انڈیا دی فیکٹ فائنڈنگ کمیٹی دی ملاقات کر کے انہاں کو صحافیاں کو درپیش مسائل تھیں باخبر کیتا۔ 5 اگست 2019 تھیں بعد تھیں ذرائع ابلاغ دے اتے عائد پابندیاں اور صحافیاں کو پریشان کیتے جاݨے دے واقعات وچ مچ زیادہ وادھا ہویا ہے۔ انہاں کو بھارتی فوج اور دوجی ایجنسیاں دی طرف تے کالے قوانین دے تحت قتل دی دھمکیاں، گرفتاریاں، مارݨے کٹݨے، جھوٹے مقدمات دا سامݨا کرݨا پے رہیا ہے اور تلاشی دے سلسلے وچ انہاں دی تھانہ اور فوجی کیمپاں وچ طلبی ہر دن دا معمول بݨ چکی ہے، جد کہ انٹرنیٹ دے اتے پابندی تھیں صحافیاں دے واسطے بہت زیادہ مسائل پیدا ہوئے ہن۔ اس حوالے تھیں عالمی ادارہ رپورٹرز ود آؤٹ بارڈر سݨ کئی بار تحقیقات دا مطالبہ کیتا ہے، جد کہ صحافیاں دے حقوق دے تحفظ دے حوالے تھیں امریکہ وچ قائم تنظیم کمیٹی ٹو پروٹیکٹ جرنلسٹ بھی بھارتی حکام تھیں مطالبہ کیتا ہے کہ او صحافیاں کو حراست وچ گھنݨے اور انہاں تھیں تلاشی کرݨے دا سلسلہ بند کرے اور میڈیا کو علاقے وچ آزادانہ طور دے اتے کم کرݨے دی اجازت ݙے۔ اقوام متحدہ اور عالمی اداراں کو چاہیے کہ او مقبوضہ جموں کشمیر وچ صحافیاں اور صحافت کو پیش خطرات ختم کرݨے دے واسطے عملی اقدامات کرے۔